السلام علیکم دوستو، میں مدنہ چیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دا مانی شہزادہ۔ سنگت، اڄ ساݙا اے کالج دے وچ اخیری ݙیہاڑ ہے۔ کیوں؟ کیونکہ اڄ اساں ڈی ایم سی چ آوݨ آئے کھڑے ہیں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، 11ویں تے 12ویں دا رزلٹ آوݨا ہے۔ اساں سیکنڈ ایئر کمپلیٹ کر چھوڑی ہے، 12ویں جماعت ایں کالج چوں، گورنمنٹ ڈگری کالج درابن کلاں چوں۔ تے اڄ اساں آئے کھڑے ہیں ڈی ایم سی چ آوݨ۔ تے اڄ ساݙا پروگرام اے ہے، تساں ساݙی ویڈیو کوں فل ݙیکھݨا ہے۔ تے جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں فالو کریسو۔ انشاءاللہ شروع کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ انہاں چھوہر ہے بیٹھے ارسلان شاہ، اردو دے مونگا رہے تے ہیبت خان۔ ماشاءاللہ، مفتی صاحب بھی پہنچ ڳئے۔ یا اللہ خیر۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ کیا حال ہے؟ مگر صاحب، خیریت ہے، ٹھیک ٹھاک؟ طبیعت صحت ہے؟ پہنچے ہوئے ہیں۔ جی ہاں، پہنچ رہے ہیں۔ شروع میں پروگرام انشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ۔ اڄ اخیری ݙیہاڑ ہے، میں سمجھدا نہیں۔ جی ہاں، ڳالھ ہے، بالکل۔ تے اساں کے پروگرام اچھا۔ صحیح، ماشاءاللہ۔ اچھا، لیکن ایک سیکنڈ رہنا جو بھائی، پتہ نہیں کہ کلاس آدھی ہے، نہیں آدھی۔ تیری شکر ملا سارے۔ جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے سر۔ بس ملتے ہیں انشاءاللہ۔ جزاک اللہ۔ یار ٹھیک ہے سر، یار ٹھیک ہے۔ ہاں، یار ٹھیک ہے۔ بہترین اپݨے ہتھ دی بݨائی سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ اے کوکنگ کیتی ہے، استاد سیف اللہ صاحب کیتی ہے۔ ݙیکھاں کیا رزلٹ نکلے انشاءاللہ۔ بہت اچھی آݨی چاہیے، واقعی مجھے دکھائی۔ انشاءاللہ زبردست کڑھائی ہوسی۔ ٹھیک ہے سر۔ اچھا، اے ساݙے کلاس دا لائق ترین لڑکا کفایت خان ہے۔ تے صبح دی ریڈی تھئی کھڑی ہے، بس تھوڑی دیر ہے، انشاءاللہ تیار ہے۔ اے نے دوستو ساݙے کالج دے اساتذہ کرام تے ہݨ ماشاءاللہ کڑھائی ریڈی تھی ڳئی ہے تے پیش کریندے پئے استاد صاحبان کوں۔ تے اساں آپ بھی شروع تھیندے پئے ہیں۔ اگر تساں کھاندے وے تاں کھاؤ، نہیں تاں اساں تاں وت کھاندے پئے ہیں ماشاءاللہ۔ تے امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو مزہ ݙتی ہوسی۔ تاں ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اجازت، مانی شہزادہ، اللہ حافظ۔